ان الملأ یأتمرون بک۔ ان وھدی درہیں رمب، درہیں واجکار و ہرچی کہ واجکارے اے دگہ کمتریں درجہ آئی میر و سردار و معتبر و آئی اراکین، مرچی دورے مطابق اراکین پارلیمان، قومی و صوبائی و سینیٹ و فلان و فلان، تمام ایناں فیصلہ کرتا کہ لیقتلوک، تو ایشانا کشگی ہے، ترا نوی زندگ نینا، تو وتا در بر، فاخرج، زودتر در موسی، معطل مبو۔ انی لک من الناصحین، موسی من تئی خیرا لوٹاں، من لوٹاں کہ تو زندگ و سلامت پشت بکپے و اشانی دستا مکپے، تو چہ اے ڈیہ و ملکا اوپار ببر، درا برو۔ سیدنا موسی علیہ السلام اندازہ ات کہ اے خبر بے جست و پد نبی خیر۔ فخرج منها خائفا یترقب۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام درہ چہ شہرا، بلے ہنچیں حالتی ہے کہ بیم و ڈاہی ہم گون ات و اے سد و خیالی گون ات کہ چہ پیم بروت، خیال داران ببیت و بروت، انتظار کنان بیت و بروت، روگ وقت کدینے، کجام راہیں، کجا بوشتی، کجا منندی، درات چہ ادا۔ ادا کہ درات یک دعای عجیبیں وتی رب دربار پیش کو۔ ما شما گندیں دیمترا کہ آرا اے دعائے مستاگی ہم رسید۔ چدا کہ درات، قال رب نجنی من القوم الظالمین۔ اے اللہ، منا چہ اے ظالمیں راج و قوما و چہ اے قاتلان و چہ اے خونواراں، یا اللہ، منا برکین، منا امان بدے، منا نجات بدے۔ خیر۔ نوں بیم و ڈاہ سرائیں و زانتتی کہ فرعون بذات وت، وت وتی نزیکیناں منی دوست نہ۔ بی بی آسیہ رضی اللہ عنہا، اللہ رب العزت آئی نگہبانی آئی ذمہ ءَ دات ات و ہمائی برکت ءَ بظاہر، البتہ تمام سبب ساز اللہ ءِ ذات۔ نوں زانتے کہ حالات باز نگیگ و خراب و پریشان کنوک انت۔ خرج منها خائفا یترقب۔ نوں کجا بروت؟ چہ اودا کہ درہتا نوں دیمی پہ کجا ببی؟ ولما توجه تلقاء مدین۔ اے درہ اللہ ءِ مہربانی و مرضی۔ چہ اودا کہ طفلوکی تابوت ءِ تہا کنگ و آپے سرا یلہ دیگ بوت تا مرچی اللہ رب العزت ءِ نظر ءِ چیر و اللہ رب العزت ءِ حفاظت و نگہبانی و نگہداری ہست و برجاہ۔ توجه تلقاء مدین، وقتی کہ دیمی گور کو مدین راہ، برے مدینہ۔ ہمدا کہ درہتت پہ مدینہ، قال عسى ربي أن يهديني سواء السبيل۔ من ہمشن درآیگا اوں و منا چہ وتی رب ءِ درگاہ ہمے انتظار ایں کہ راستیں راہے منی رب منا رہشونی کنت۔ انچیں راہے کہ بس تچک ءَ تچک منا یک سلامتیں و دلجمیں یک منزلے ءَ و مقصدے ءَ ببارت و سر بکنت۔ دیر نہ بیت، اللہ ءِ ذات اے مہربانی ءَ منی سرا کنت و منا یک شریں راہے رہشونی کنت۔ خیر، ہمے راہی گپت و شت۔ برو، برو، کجا مصر و کجا مدین، چنکریں دراجیں و دوریں فاصلہ ای، چنکہ وقت لگت، بالاخر شت و مدین سر بو۔ بلے کجا سر بو؟ ولما ورد ماء مدین۔ وقتی کہ راہ سرا ات ہمے آپسر مدینیانی، ہمے آپسر وقتی کہ اہت و سر بود، گرم ات و روچ ات و آپ ءِ سرا مخلوقی بلاہیں جماعت، بلاہیں۔ وجد علیہ امة من الناس، یک رمبی مردم، بازیں تعدادے۔ اے ہمدا جمع آں، ہمے آپ ءِ سرا یسقون، وتی دلوت و حیواناتانا آپ دئیگا آیاں، ورگا آیاں تھم، برگا آیاں تھم، وتی درپے، وتی مشکے، کلیے، وتی کونزگے، وتی دگہ درپے چیزے کہ حیوان ہم ورگا آیاں، مردم ورگ و برگا آیاں۔